قابلت شاب بيستعطف ابوه انه يسامحه وبيطلب من الناس ان هم يساعدوه، هتساعده؟ اخلي الناس تتوسط لك ترجعني. ماشي ينفع. جايبك الله لا يحييك. جايك والسماح منك يا لا لا تسامحني ولا سامح. الصدمة الليلة 6:45 بتوقيت بغداد على MBC العراق. رمضان يجمعنا.